السلام عليكم. ندخل إلى الجزء الثاني من الـ Oral Microbiology. بعد ما عرفنا بالجزء الأول أنه الـ Formation of and Maturation of a Dental Plaque of a Supra-Gingival Dental Plaque Supra-Gingival هو first the formation of acquired pellicle and then a transport of a microorganism and then microbial colonization, microbial interaction, low affinity interactions and high affinity interactions and then biofilm formation, co-aggregation between a microorganism and maturation of a dental plaque. اليوم ندخل الى ecological plaque hypothesis. الecological plaque hypothesis هنا شتنوس تقول يعني according to ecological plaque hypothesis الكاريوجينيك بكتيريا الكاريوجينيك microorganism in the oral cavity هي found in insignificant number in low number under a conventional diet when there is no cariogenic sugar وهي موجودة ب insignificant number below count. After ingestion of cariogenic sugar or a frequency of sugar intake, these microorganisms increased in the number, multiply and increase in the number, and ferment carbohydrate and the pH of the oral cavity fall to the critical pH, اللي هو 5. Under a conventional carbohydrate, the process هو remineralization and demineralization in equilibrium. يعني من ينزل الـ pH مال الـ oral cavity راح يصير بـ neutralization بالفوسفيت والكربونات buffering system إضافة إلى الأمونيا produced by some microorganism in the oral cavity to neutralize the acidity حتى ترجع الـ pH إلى الـ original point. وبالتالي الـ process هو بين الـ remineralization والـ demineralization in equilibrium under a conventional diet. But under a cariogenic sugar, under a frequency of sugar intake, under a sticky carbohydrate, هذا رح يؤدي إلى أنه increase بالnumbering of cariogenic sugar and break down the homeostasis, the equilibrium between the remineralization and demineralization. فيكون dental caries باتجاه demineralization and decay. وهذا بمجمله حكيناه بتاثير البي اتش واللي سميناه هو بالستيفان كيرف. فاذا الايكولوجيكال بلاك هايبوثيسز راح تنص انه هي موجوده الكاريوجينيك بكتيريا ولكن بلو نمبر من اكو من اندر ا كونفشنال كاربوهيدرات اور دايت. انجستشن اوف كاريوجينيك شوجر انكريز بالنمبر اند بريك داون ذا ايكوليبريوم بتوين ريمينلايزيشن اند ديمينلايزيشن. لاحظ هنا المخطط فبالنيوترال بي اتش المايكرو اورجانيزم هي تكون ستريبتوكوكس اوراليس سانجينوس اند العمليه هي الريمينلايزيشن. من راح يصير شيفتنج اور تشينج بالانفايرمنتال تشينج ايكولوجيكال شيفت راح يكون باتجاه اللو بي اتش افتر فيرمنتيشن اوف كربوهيدرات اند increase the number of highly cariogenic bacteria هي mutant streptococci and lactobacilli and the process أسميها demineralization. The etiology of dental caries or caries. Caries هو multifactorial disease in which four major factors involved. Four factors involved. اللي هي the plaque, microorganism, the tooth, and the diet and time. And other indirect factors. اللي هو saliva, immune system, topical fluoride, and the other هو education, socio-economic status, income, knowledge, and attitude, and behavior. All these factors are involved in dental caries process. وبالتالي هنا كان السبب انه ليش ما نقدر نلقي فاكسين فاكسينيشن للدنتال كاريز. الجواب لانه هو مالتي فاكتوريال ديزيز وبالتالي اكو ديفرنت مايكرو اورجانيزم اكو ديفرنت
factors, direct factors and indirect factors involved in the dental caries. البريفنتيف بوليجرام يجب ان تتجه باتجاه هذه الفور ميجر فاكتورز. مثلا بالبلاك هو decrease the cariogenic bacteria, decrease the plaque formation by toothpaste, by fluoride, by mouthwash chlorhexidine. المهم اسوي decrease or reduction بالcount مال الكاريوجينيك بكتيريا in the oral cavity or decrease بالplug formation. اذا كان باتجاه التوث فهو راح يكون البريفنتيف بروجرام هو increase the resistance of the host or tooth by fissure sealants, by immunization or الفلورايد. اما اذا كانت بالناحية الدايت هو هو change the cariogenic sugar by selecting a non-cariogenic sugar such as مثلا xylitol, sorbitol, aspartame, saccharin أو decrease the intake of sticky carbohydrate sticky. أما من ناحية التايم هو reduce the time that the substrate is in the mouth by شنو by reduce the frequency of sugar intake حتى انتي مجال للبافرنج سيستم في النيوتراليزيشن. مو كل 10 دقائق واحد ياخذ كاريوجينيك شوجر وبالتالي ما راح ينتي مجال للنيوتراليزيشن للاسيد ويبقى البي اتش هو اسيدك وباتجاه الديمينراليزيشن. وضعت نظريات لتفسير الدنتال كاريز نستعرضها هيك بشكل سريع. هي انه وورمز هيومرز انه ديدان او اختلاف الانفجه الفايتال ثيوري انه هو الاوريجينيشن مال الدنتال كاريز فروم ذا تيث اتسيلف. الكيميكال ثيوري هو كيميكال ايجنت كوز دنتال كاريز. الباراسيتيك ثيوري هو فيلمنتس مايكرو اورجانيزم كوز دنتال كاريز وذاوت منشن هاو ذيس فيلمنتس مايكرو اورجانيزم كوز دنتال كاريز. الى ان اجى ميلرز بال 1890 وضع الكيموباراسيتيك ثيوري الاسيدوجينيك ثيوري اللي هي اهم ثيوري هنا واني وضعت هذا الثيوري حتى نركز على الكيموباراسيتيك ثيوري. الاسيدوجينيك ثيوري اللي هو بين انه اني مايكرو اورجانيزم ان ذا اورال كافيتي هاف ابيليتي تو فيرمنت كاربوهيدرات انفولفد ان ذا دنتال كاريز بروسيس. بعدها وضعت نظريات مال جوتلب هو بروتولايتيك ثيوري وبروتولايسيس كليتنج ثيوري. قالت انه الاورجانيك اليمنت الاورجانيك سبستانس اوف ذا تيث هو انيشيالي اتاكت اور ذا انيشيال باث واي فور انفيجن باي ذا مايكرو اورجانيزم اند ذن الان اورجانيك. وقال انه الانيشيال اتاك للاورجانيك كومبوننت مال التيث الاند برودكت مالته اكت از كليتنج ايجنت اللي هو يفين كليشن للان اورجانيك كومبوننت. ولكن الريسنت ستاديز اكدت ما جاء بميلر ثيوري لانه اقدر انه اسوي ديتكشن للسيفرال تايب اوف اورجانيك اسيد بالدنتال بلاك. راح اشوف لاكتيك اسيتيك ساكسونيك فورميك بيوتريك بروبيونيك اسيد بالدنتال بلاك. طيب السؤال هنا ليش اكو ديفرنت اورجانيك اسيد مو اكو فقط لاكتيك اسيد؟ الجواب لانه الدنتال بلاك هو كونتين سيفرال تايبس اوف ا مايكرو اورجانيزم. قسم من عدها هي هومو فيرمنتاتيف المين اند برودكت مالته هو لاكتيك اسيد. اما الهيترو فيرمنتاتيف هي ميكس من الاورجانيك اسيد هي راح تعطينا اسيتيك بروبيونيك بيوتريك فورميك اسيد اضافه الى الميتابوليزم اوف البيبتايد البروتينات يكون الاند برودكت مالته هم يعني ميكس من الويك اورجانيك اسيد. لذلك اشوف انه اكو ميكس من الاورجانيك اسيد مو فقط اللاكتيك اسيد بالدنتال بلاك. فاذا نركز على الاسيدوجينيك ثيوري او اسميها ميلر ثيوري او كيمو باراسيتيك ثيوري بال 1890. معلومة مهمة. الأسيديتي of tooth environment is not only affected by the number and the species of bacteria present in the مو فقط بالنمبر والسبيشيز مال البكتيريا. طيب الأسيديتي مال التوث environment بيش تتأثر؟
بالبافرنج كاباسيتي اوف سلايفا اند بلاك فلويد، بالفلو ريت اوف سلايفا، بالفيسكوسيتي اوف سلايفا، بالديفيوجن كاركترستيك اوف بلاك، بالبريزنس اوف فلورايد اند تايب اوف دايت اند فريكوانسي اوف شوجر انتيك. All these factors involved in the acidity of tooth environment. Not only the number and the species of bacteria. غالبا كنت اجيب اني هذا السؤال انه expand on the following statement انه the acidity of tooth environment is not only affected by the number and the species of bacteria present in the dental blood. تقول لي انه because other factors involved in the or affect the acidity of the tooth environment اللي هي عديناها. وضعت تيست اللي هو باللابراتوري تيست حتى ادرس الكاريز اكتيفيتي تيست. اول وحده هي لاكتوباسيلال كاونت، هو اقدر اقيس النمبر اور توتال نمبر اوف سوليفري لاكتوبال باسيلاي او بالبلاك باسيلاي. اخذ سبيسمن بلاك اور سلايفا وممكن اسويها ديليوشن واسويها انوكليشن على الهايلي سلكتيف ميديا لللاكتوباسيلاي هي الريجوزا اجار ميديا، اند ذن بالكولوني كاونتر اعد الكاونت مال الكولونيز واضربها بالديليوشن فاكتور. هذه ما لكم علاقه بها، الديليوشن فاكتور اقدر احسب السي اف يو بير مال، وممكن انه اسوي لها فد كورليشن وياها ويا الدي ام اف اس ويا الدي ام اف تي، يعني ديكي ميسنج فيلينج تيث اور ديكي ميسنج فيلينج سيرفيس اللي تعطيني انطباع على الكيريز اكتيفيتي. فاذا اللاكتوباسيلاي كاونت هو باي انوكليشن اوف سلايفا اور بلاك سامبل اون روجوزا اجار ميديا اند ذن كاونتينج ذا نمبر اوف كولونيز. ممكن شنايدر تيست، حقيقة شنايدر تيست هو فحص مناظر لللاكتوباسيلاي كاونت. هذا التيست شنايدر تيست هو based on the rate of acid production on the rate of acid production in dextrose media by acidogenic bacteria in the oral cavity. الميديا هنا dextrose media أحضرها pH 4.725، وبالتالي بهذا pH المايكرو أورجانيزم اللي راح تنمو بالأورال كافيتي هي فقط اللاكتوباسيلاي، لأنه هي هايلي أسيدوجينيك هايلي أسيدوديوريك هايلي أسيدوفيليك بكتيريا in the oral cavity. وبالتالي الشنايدر تيست هو فحص مناظر لللاكتوباسيلاي كاونت. الريدكتيف تيست هو change the color of indicator يسموه diazoresorcinol which is indicator من أفعله mixing with the salivary flora. اشوف الاكتيفيتي مال الريدكتيف انزيم باي كاريوجينيك بكتيريا. البفر كاباسيتي هو ميجر ذا نمبر اوف مللتر اوف اسيد ريكواير تو لاور ذا بي اتش اوف سلايفا. شلون يعني؟ لو اني وانت نريد نقيس البفر كاباسيتي ولنفترض بدينا بالسلايفا مالتنا بي اتش 7 حتى ننزل الى البي اتش 5، ايش قد احتاج كميه اسيد اني حتى انزله الى البي اتش 5، وش قد انت تحتاج حتى تنزل البي اتش مال السلايفا؟ اذا تذكرون بالكيمياء بالتايتريشن بالتصحيح انزل البي اتش مالته مثلا من 7 الى 5، احنا بدينا ب 7 اثنيناتنا لنفترض. الشخص اللي يحتاج كميه من الاسيد اعلى يعني عنده بفر كاباسيتي اعلى، صح لو لا؟ لأنه كل ما دا أنطي أسيد دفعي للنيوتراليزيشن، كل ما دا أنطي أسيد دفعي للنيوتراليزيشن، فإذا يحتاج كمية أسيد أعلى، معناها البفر كاباسيتي أعلى، معناها هو أقدر أقيس الكيريز أكتيفيتي مالته، لأنه كل ما دا ينتج أسيد بلا أورال كافيتي دفعي للنيوتراليزيشن لأنه عنده بفر كاباسيتي أفضل. فحص الأخ هو الفوست كالسيوم تيست، هو measure the milligram of a powdered enamel dissolved in 4 hours by a patient's saliva. ممكن اجيب powdered enamel واخذ طوية البكتيريا يعني salivary flora واشوف ايش قد يصير بها decay، يعني اذا ابدي ب 4 مللغرام اشوف مثلا وراء 4 ساعات ايش قد يبقى من 4 مللغرام، وبالتالي راح ينطيني الاكتيفيتي مال الكاريوجينيك بكتيريا الموجودة اللي ممكن انه produced acid and caused demineralization.
عندي فحص اخر هو الاف ميوتانس ادهيرنت ميثود، هو ميجر ذا ابيليتي اوف ميوتانس ستريبتوكوكاي فليفري ميوتانس ستريبتوكوكاي اور فروم بلاك to adhere to a glass rod or a sound tooth in vitro in the Sakharov media. يعني اجيب لو glass rod لو sound tooth واخليه بعد ما فعل sterilization اخليه بسكروز ميديا، يعني هي كاريوجينيك شجر سكروز ميديا، وافعل inoculation بالمايكرو اورجانيزم الستريبتوكوكس ميوتانس اللي هي هايلي كاريوجينيك، وبالتالي اقدر اقيس البايوماس اقيس البايوفورم مثل ما تشوفوا بالصوره شلون يصير باكيوميليشن للبلاك على التوث ان فيترو. كل ما يكون البلاك اكثر كل ما يكون هي المايكرو اورجانيزم اكثر عنده موجوده بالاورال كافيتي، واقدر اقيس الكيريز اكتيفيتي تيست. عندنا فحص سريع هو الديب سلايد، هنا استخدم to detect mutant streptococci استخدم هذا الديب سلايد اللي هو covered بالميتوسولفيروس باستراسين اجار ميديا to detect the microorganism. لاحظ هذه الكولونيز اللي موجودة هي بشكل white colonies على الديب سلايد تيست to detect mutant streptococci. الميكروorganism ال very important microorganism in dental caries راح اخذها بس ممثله بثلاث مايكرو اورجانيزم هي الستريبتوكوكس ميوتانس لاكتوباسيلاي اند اكتينوميسيس. الميوتانس ستريبتوكوكاي لاحظ اللفظ بابا انه ده اقول ميوتانس ستريبتوكوكاي ومرات اقول ستريبتوكوكس ميوتانس. الميوتانس ستريبتوكوكاي هو الميجر جروب. الميوتانس ستريبتوكوكاي ديفايدد انتو 5 بايوتايب 1 2 3 4 5 and 9 serotype من ال A لل H and K. وبالتالي ال serotype C E F and K biotype 1 هي Streptococcus mutans، اما ال serotype D and G هو Streptococcus sopranos. فاذا الميوتانس Streptococci هي الميجر جروب اللي divided into 5 biotype and 9 serotype من ال A لل H and K. اما الستريبتوكوكس ميوتانس هي تشكل biotype 1 serotype C E F and K من هذه المجموعة، اما السيروتايب D و G هي ستريبتوكوكس سوبرينوس. فاذا الميوتانس ستريبتوكوكاي هي جرام بوزيتيف كوكاي تشينز، هاي عرفناها كاتاليز نيجاتيف نون موتايل نون سبور فورمينج اللي موجوده عندنا انواع بالاورال كافيتي. احنا نركز على الميوتانس ستريبتوكوكاي وبالاخص ستريبتوكوكس ميوتانس وستريبتوكوكس سوبرينوس اللي هي اسوشيتد وذ هيومن بينج. اذر اللي هي المكاكي الدواني اللي هي موجوده بالاورال كافيتي مال الانيمالز. قبل ما نحكي الفيرلان فاكتور مال الميوتانس ستريبتوكوكاي خلينا ندخل للاكتوباسيلاي والاكتينومايسس بعدين نرجع الى الفيرلان فاكتور مال الميوتانس. اللاكتوباسيلاي هي جرام بوزيتيف باسيلاي نون سبور فورمينج نون موتايل كاتاليز نيجاتيف. الـ selective media هي الريبوز أجار ميديا أو التوموتو جوز أجار أو الأمارس ميديا الـ selective media for isolation. اللاكتوباسيلاي doesn't have any efficient mechanism to attach on the smooth surface. So this bacteria responsible for the progression carries lesion, not initiation of dental caries. Lactobacilli associated with the progression caries lesion, not initiation, because the lactobacilli did not have a very efficient mechanism for attached or colonized on the smooth surface. وبالتالي the initial caries, the white spot, the initial caries provide a mechanical retention site
and acidic environment for establishment of lactobacilli and then multiply and increase بالنمبرين and ferment carbohydrate وبالتالي هي associated with the progression caries lesion not initiation of a dental caries like the mutant streptococci which responsible for initiation of dental caries mutant streptococci. طيب الاكتينوميسيس وهي جرام بوزيتيف رودز وبالاخص اكتينوميسيس نيوزلندي associated with the root caries lesion النيوزلندي associated with the root caries lesion وقد غيرها actinomyces odontolyticus actinomyces viscosus هذه من ال primary colonizers من ال initial colonizers بالformation of a dental plaque ال highly pathogenic actinomyces species هو actinomyces israeli اللي هي gram positive filamentous bacteria non spore forming non motile زين هذه البكتيريا cause actinomycosis وبالتالي من اخذ discharge من sinus trap ممكن اشوف هذه البكتيريا بشكل clumps aggregate as a yellowish silver granules حتى ممكن الباس اخليه بين سلايدين واسحته احس بحبيبات مال السيلفر granules بوجود actinomyces israeli اللي هي highly pathogenic actinomyces واللي هي cause actinomycosis زين الفيرنس فاكتور اوف الميوتنت ستريبتوكوكاي نرجع عليها الفيرنس فاكتور اوف ميوتنت ستريبتوكوكاي اول فيرنس فاكتور الميوتنت ستريبتوكوكاي هاف ability to adhere on the smooth surface by very efficient two mechanism first هو الساكاروز independent adherence الساكاروز independent adherence mediated by antigen 1-2 and complementary receptors albilical فإذا أول ميكانيزم هو الساكاروز independent adherence by antigen 1-2 and complementary receptors على acquired pellicle in the formation of a dental plaque this mechanism followed by saccharose dependent adherence saccharose dependent adherence mediated by the actions of three forms of glycosyl transferase enzyme GTF glycosyl transferase enzyme S و I وال SI او ما مثل ما تشوفوا بالمحاضرة ال B و C و D ال glycosyl transferase S هو responsible for production of soluble glucan راح نعرف شنو فرقا اما الglycosyl transferase I هو responsible for production of insoluble glucan لانه الساكاروز الكاريوجينيك شوغر البكتيريا من تاخذه راح تكسره اما extracellular or intracellular بانزيم هو يسموه الانفرتيز او ساكاريز الى جلوكوز وفريكتوز يعني هو داي ساكرايد جلوكوز وفريكتوز الجلوكوز جزء من عنده ياخذ الجلايكوسيل ترانسفريز انزيمز حتى يعطينا البوليساكرايد والجزء الاخر ممكن انه يروح بالامدن ماير هوف ويصير بيه فرمنتيشن ويعطينا اسيد خلينا بالجلايكوسيل ترانسفريز فالجلايكوسيل ترانسفريز لو تلاحظ بالمخطط راح تعطينا اكسترا سيلولار بوليساكرايد من الجلوكوز اللي هو يعطينا جلوكان الجلوكان نوعين قلنا الجلوكان هو ميوتان هو انسوليبل والدكسران هو سوليبل فاذا اثنينهم اسميهم جلوكان الجلوكان اللي هو بوليساكرايد هو شكلين اللي هو ميوتان انسوليبل والدكسران هو السوليبل وبالتالي اما الفريكتوز راح يروح الى الفريكتوسيل ترانسفريز اللي يعطينا بوليمر اللي هو اسميه فريكتان هو فريكتوز او اسميه ليفون اللي هو يعمل بالماتريكس يعمل النيوتريشن للمايكرو اورجانيزم وين ذير از نو اكزوجينوس كاربوهيدريت اما اذا كان الدايت هو ستارش او لاكتوز
راح نشوفها راح يتكسر بالاميلايز الى مالتوز. المالتوز هو اثنين جلوكوز جلوكوز جلوكوز، وبالتالي ممكن انه يدخل بنفس المسار حتى تعطينا البكتيريا اكسترا سيلولار بوليسكرايد، او من الفيرولنس فاكتور مال الميوتانس برودوس انترا سيلولار بوليسكرايد، تخزن بداخلها ك جلايكوجين لايك من ماكو اكزوجينس كربوهيدرات، ممكن تستخدمها كنيوتريشن. فاذا هذا المخطط للميتابوليزم اوف ساكروز اند اذر كربوهيدرات لاكتوز ستارش ان ذا ميتابوليزم اوف ميوتانت ستريبتوكوكال. لاحظ الانسوليبل والسوليبل جلوكام. الانسوليبل اللي هو الميوتان الارتباط مالته يكون الفا 1-3 and الفا 1-6. من يكون فقط الفا 1-6 هو soluble، هو ديكسترون. لاحظ المخطط هذا الجزء التحتاني هو الانسوليبل، هو الميوتان، لان اكو بيه تفرعات بالفا 1-3 والفا 1-6. اما اذا لينير بوليسكرايد لينير ديكسترون هو الارتباط مالته فقط الفا 1-6. طبعا هاي ستركتشرات ما مطلوبه للحفظ، ولكن انه يجب ان تعرف انه الميوتان هو الفا 1-3 الفا 1-6، اما الدكسترون هو الفا 1-6. الستركتشرات غير مطلوبه. within a dental plaque اكو قلنا اكو كولوم سينسينج، اكو سيل سيجنالينج، اكو كوميونيكيشنز بين ذا مايكرو اورجانيزم within the dental plaque. هذا الكوميونيكيشنز حتى توصل توريتش الى الهوموستاسيس الى البالانس بال دنتال بلاك. هذا الهوموستاسيس ميديتد باي اثيل هوموسيرين لاكتون بتوين ذا جرام نيجاتيف بكتيريا اند سمول بيبتايدز بتوين ذا جرام بوزيتيف بكتيريا. اكو يونيفرسال لانجويج بتوين جرام بوزيتيف جرام نيجاتيف بكتيريا اسميه الاي اي 2 الاوتو انديوسر language اللي هو between gram negative and gram positive bacteria اللي هو universal language. فإذا هذا column sensing، هذا cell signaling، هذا communications حتى توصل البكتيريا إلى حالة homeostasis، حالة البالانس الإكويليبريوم، ماكو واحد يضغي على الآخر، وبالتالي أكو upregulate لجين and downregulate لأذر genes according to the condition, the shifting in the condition, the change in the environment of the dental plaque. هذا شلون ال primary colonizers شلون يعلم ال later colonizers؟ يعلم بال column sensing، بأما ال acyl homoserine lactone or small peptide or ال AI2 اللي هو auto inducer or universal language. طيب الميكانيزم بالدنتال بلاك للمايكرو اورجانيزم قلنا هو اكو سم جينز هو اب ريجوليت اند اذر هو داون ريجوليت تو ريتش ان الهوموستاسيس بين ذا مايكرو اورجانيزم وذن ا دنتال بلاك. ممكن انه واحده من اهم الكاركترستيك اوف ا مايكرو اورجانيزم وذن ا بايوفيلم وذن ا دنتال بلاك هو انكريز توليرانس of bacteria to the antimicrobial agents. نلاحظ انه المايكروأورجانيزم من تكون هي بالبايوفيلم هي تكون highly resist highly tolerant للانتيمايكروبيال ايجنت للكلوراكسيدين للانتيبايوتكس، مقارنة مما لو هي تكون بالبلانكتونيك. بلانكتونيك يعني بالسوليوشن لوحدها. طيب شنو الميكانيزم ده يخلي increase in the tolerance of a biofilm microorganism to antimicrobial agent؟ اول شيء هو limited penetration diffusion reaction theory. ماذا يصير penetration للانتيبايوتيك؟ تخيل او الانتيمايكروبيال ايجنت بشكل مضبوط للدنتال بلاك، فاذا اكو limited penetration diffusion reaction theory. اكو inactivation neutralizing enzyme قسم من المايكروorganism هي break down the antibiotic. مثلا بكتيريا بالدنتال بلاك produce beta lactamase اللي هي break down the beta lactam ring of
بيتا لاكتام رينج انتيبايتن، وبالتالي راح تسوي له بريك داون اند انكتيفيت ذا بيتا لاكتام انتيبايتن. فاذا هذه بروفايد اندايركت ريزيستنس للاذر مايكرو اورجانيزم اللي راح تكون وياها، راح هي هم ايضا يصير بها ريزيست للبنسلين والاذر بيتا لاكتام انتيبايتك، لانه قسم من هاي البكتيريا انتجت البيتا لاكتامينز وكسرت الانتيبايتك فانطتها مقاومه. هذه المقاومه ما راح تشوفها لو كانت هي بالبلانكتونيك، لانه هي وذن دنتال بلاك. زين الكوينجينج اللي هو خمول الانتيبايتك بالاكتيفيشن ماله وذن دنتال بلاك، قسم من المايكرو اورجانيزم اغلبها من تكون اغلبها المايكرو اورجانيزم من تكون هي بكوميونيتي ب اذر مايكرو اورجانيزم ببايوفورم، اكو كومبيتيشن على ريسبتورز، اكو كومبيتيشن على نيوتريشن، فاذا هي هاف سلو مايكروبيال جروث ريت. فهذا السلو مايكروبيال جروث ريت راح يخلي الانتيبايوتيك هو الميكانيزم مالته، المود اوف اكشن مالته هو ليس ميكانيزم اوف اكشن، هو ريديوس بالاكتيفيتي، لانه احنا عرفنا بالانتيبايوتيك هو الاكتيف مالتيبليكيشن، اكتيف مالتيبليكيشن ريكوايرد فور ا جود ميكانيزم اوف اكشن، لانه المايكرو اورجانيزم هي هايلي سنسيتيف للانتيبايوتيك وين ذا مايكرو اورجانيزم مالتيبلاي وذين ذا لوج فيز بالمالتيبليكيشن، لانه all receptors for the antibiotic appear in the log phase. اثناء الجروث مالتها كل الريسبتورات اذا كانت على السيل وول، سيل ممبرين، النيوكليك اسيد، الريبوسوم، كل الريسبتورات هي appear بالمالتيبليكيشن. طيب اذا المايكرو اورجانيزم هي عندها سلو جروث ريت، فاذا المايكرو اورجانيزم راح تكون هي tolerate للانتيبايوتيك. إضافة لهذا هو expression of a novel microbial phenotype، لأنه حكم الـ environment للـ microorganism ممكن أنه قلنا some genes هي upregulate and other downregulate، وبالتالي ممكن أنه الـ gene expression راح يختلف، التعبير الجيني راح يختلف من البكتيريا من تكون بالبلاكتونيك أما لو كانت هي بالبايوفورم. وبالتالي هذه كلها الميكانيزمز مجتمعة أنه تزيد من الريزيستنس أو التولرنت مال البكتيريا within a biofilm. من أحسب الـ MIC مال البكتيريا بالبلانكتونيك راح أشوفها أقل مما كان لو الـ MIC مال نفس البكتيريا من هي تكون within a biofilm. لأنه هناك أكو عندها mechanisms, different mechanisms, several mechanisms for tolerance of bacteria within a biofilm. زين قلنا البكتيريا كل هذه الأمور بالبيوفيلم بالدنتال بلاك تصل إلى الإكوليبريوم إلى الميكروبيال هوموستاسيس. هذا الميكروبيال هوموستاسيس تصل الميكرو أورجانيزم بالدنتال بلاك وبالأورال كافيتي by الإيكولوجيكال سترينز and the relation between the microorganism a plus الفيد النيجاتيف فيدباك. خلينا نشوفها بالرسم. فاذا الكوميونيتي بالانس الميكروبيال هوموستاسيس بالدنتال بلاك هو افكت باي الايكولوجيكال ستريس، لاحظ اللي هو الهوست ديفنس، الانتيبايوتيك، الدايت، الهرمونز اند الفيزيكال ديستربنس. هذه إضافة لهذا والأهم من هذا هو relationship between the microorganism, the antagonistic synergistic relationship and negative feedback. شنو يعني negative feedback؟ يعني change in one or more than one microorganism within a biofilm lead to change by other microorganism to oppose or neutralize the change حتى ترجع الى الهوموستاسيس. فاني تشينج بي وان مايكرو اورجانيزم اور مور ذان وان مايكرو اورجانيزم ليد تو تشينج تشينج ان ذا اذر مايكرو اورجانيزم حتى نيوترلايز
the changing to reach إلى الهوموستاسيس. الجين إكسبريشن ما هيتغير. تسوي أب ريجوليت الجين أند داون ريجوليت الجين حتى تغير الانفايرمنت وترجع البالانس الهوموستاسيس. فإذا هذا الكوميونتي بالانس افكت باي ايكولوجيكال ستريس والنيجاتيف فيدباك اللي عرفناه والانتاغونستيك اند سينرجستيك انتراكشنز بين ذا مايكرو اورجانيزم وذن ادنتال بلاك وصولا الى الهوموستاسيس شنو الميكانيزمز اللي هو بريك داون اوف مايكروبيال هوموستاسيس. هذا البريك داون اوف احنا كل الدنتال كاريز الاني اورال ديزيز البيريودونتال ديزيز هو اللي يصير بريك داون للهوموستاسيس باتجاه الكاريوجينيك بكتيريا او باتجاه البيريودونتال باثوجين وبالتالي راح يعطينا البيريودونتايتيس او الدنتال كاريز راح يكسر لهم لو هو باقي الهوموستاسيس ما راح تخلي بكتيريا تضغي على بكتيريا. فاذا الميكانيزم فور بريك داون اوف مايكروبيال هوموستاسيس ان دنتال بلاك اكون ايمونولوجيكال هو سكرتري اي جي اي ديفيشنسي اور نيتروفيل ديسفانكشن أو الكيموثيرابي induce الميلوسوبريشن أو infection such as AIDS اللي هي induce الميلوسوبريشن. هاي بالنسبة الإيمونولوجيكال. أما النون إيمونولوجيكال هو الزيروستوميال antibiotics diet low pH and increase with gingival crevicular fluid. فإذا هذه الميكانيزم for breakdown the microbial homeostasis in dental plaque. الانتيميكروبيال components بالسلايفا الدي نوعين النون ايمونولوجيكال والايمونولوجيكال فاكتورز. الفرق بين السكريتري اي جي اي والسيرم اي جي اي هنا السيرم اي جي اي هو 11S بالمحاضره صايره الاس صايره بشكل 5 بس عدلها اس. اما السكريتري اي جي اي هو 7S لانه السكريتري اي جي اي هو دايميريك. اما السيرم اي جي اي هو مونوميريك. السيرم اي جي اي هو مونوميريك فاذا هو 7S. اما السكرتري اي جي اي هو دايميريك فاذا هو 11S دايميريك لبي وحدتين. اما السيرم هو مونوميريك فاذا هو 7S. اما الدايميريك سكرتري اي جي اي هو 11S. النون ايمونولوجيكال فاكتورز هو الليفوزايم سليفري بيروكسيديز لاكتوفيرين الهيستاتين السيستاتين كروموغرانين اند الانتي فايرال. من الليفوزايم هو بريك داون ذا بيتا 1-4 بونز بتوين ان استايل جلوكوز امين اند ان استايل ميوراميك اسيد اوف ذا سيل وول اوف جرام بوزيتيف بكتيريا وبالتالي ممكن انه يسوي لنا لايسيز اند اكتيفيت ذا اوتولايزين اوف بكتيريا اند انهبيت اوف اسيد برودكشن of a microorganism in the oral cavity. The salivary peroxidase, حقيقة release from the salivary gland and polymorphonuclear leukocyte in the oral cavity and in the presence of a thiocyanate and the peroxidase enzyme and the hydrogen peroxide H2O2 produced by aerobic bacteria, oral bacteria راح يتحول الى الهايبوثايوسيانيت والهايبوثايوسيانيت هو توكسيك للديفرنت ميتابوليك انزيمز ميتابوليك بكتيريال انزيمز وممكن يتداخل عليها اند بلوك ذا اكتيفيتي اوف ذيس انزيمز. اللاكتوفيرين هو ايرون بايندينج جلايكوبروتين. الايرون بايندينج جلايكوبروتين احنا نعرف الايرون هو الفري ايرون هو good growth factor for bacteria. فاللاكتوفيرين من راح يرتبط بالايرون ما راح يكون اكو فد افيلبل ايرون تو يوتيلايزد اور تو يوزد باي ا مايكرو اورجانيزم ان ذا اورال كافيتي. فاذا من هنا جاءت الانتي مايكروبيال اكتيفيتي مال اللاكتوفيرين لانه هو ايرون كارير. الهيستاتين اللي هو انتي بكتيريال اند انتي فانجل ان ذا اورال كافيتي والسيستاتينز ايضا والكروموغرانين هو انتي بكتيريال اند انتي فانجل وبالاخص الفانجل الموجوده هي الكانديدا البيكنز.
الانتيفيرال هو سكرتري ليكوسايت بروتيز و انهبيتر اند ثرومبوسبوندين اند برولين ريتش بروتينز ان ذا اورال كافيتي. الايمونولوجيكال فاكتورز هو سكرتري اي جي اي هذا الكومن ميكوزال ميون ديفانس. البكتيريا من راح تكون سوولد لل من الاورال كافيتي راح تروح الى الامسيلز الباير باتس بيصير بها بروسيسنج بريزنتيشن الريجولار تي لمفوسايت اند الاي جي اي بي سيل بريكورسرز ديفرنشيشن اند تتحول الى بلازما سيل وتعطينا سكرتري اي جي اي. هذا مخطط بسيط للكومن ميوكوزال ميون ديفانس. فاذا اهم ما موجود بالايمونولوجيكال فاكتورز هو السكرتري اي جي اي اللي هو يسوي لنا بلوك للريسبتورز اوف الكاريوجينيك بكتيريا بلوك للفيرلنس فاكتور اوف اورال بكتيريا. اكو محاولات للكاريو ايمونايزيشن استراتيجي. عندنا نوعين من الايمونايزيشن هو اما يكون باسيف اور اكتيف. احنا نعرف الفرق. الاكتيف هو انتي انتيجين انتي الهول سيل انتي انتيجين 1 2 انتي جلايكوسيل ترانسفيرز انتي جلوكام بايندينج بروتين هذا. فاذا انتي كانتيجين اكتيف. اما باسيف لا انتي امينو جلوبولين بعد باحثنا بحيوان واخذ الامينو جلوبولين سبيسيفيك امينو جلوبولين انتي باسيف ايمونايزيشن. المهم محاولات ل اذا كانت بالباسيف ايمونايزيشن او اكتيف ايمونايزيشن راح اشوف الجدول مبسط بالمحاضره على طرق الايمونايزيشن. احنا عرفنا من البدايه ما تنجح لانه هو مالتي فاكتوريال ديزيز مالتي فاكتوريال ديزيز. ولكن محاولات كل الامور هو حتى تسوي ديكريز بالكاونت مال الميوتان ستريبتوكوكاي اند انكريز ذا ليفل اوف سبيسيفيك سكرتري اي جي اي ان ذا اورال كافيتي وبالتالي تو بلوك ذا كولونايزيشن اند اتاتشمنت اوف ميوتان ستريبتوكوكاي اون ذا سموث سيرفيس. فاذا كل الريزلت مالتها هو حتى تسوي ديكريز بالcolonization decrease بالcount and increase بالlevel مال secretory IgA in the saliva. and the transgenic plant اكو محاولات هو to introduction of a gene a specific gene for secretory IgA into the genome of a plant بالاخص توبوكو plant نبات التبغ حتى gene expression مالته يعبر على انه secretory IgA ممكن اكله save لهذا. فاذا همنا اقلل ديكريز الكاونت مال سكرتري اي جي اي عفوا ديكريز الكاونت مال ميوتانس اند انكريز بالليفل مال سكرتري اي جي اي. هذا ما اسميه ترانسجينيك بلانت. اخاف تقرا ترانسجينيك بلانت هو بلانت تحول نبات تحول من جبت جين مال سكرتري اي جي اي وزرعته بنباتات حتى الجينيك سوبريشن مال التعبير الجيني يكون هو بشكل secretory IgA to decrease the count of mutant streptococci and increase the level of secretory IgA. أكو محاولات على probiotic هي فد benefit bacteria microorganism lactobacilli bifidobacterium ممكن أستخدمها حتى عندها antagonist relationship with other بالintestinal tract بالoral cavity. ممكن افتر غالبا ما نستخدم انه البروبايوتيك هي اللاكتوباسيلاي اند البايفيدوبكتيريوم. اكو هنا محاولات انه الميوتانس هي نفسها اسوي ان اكتيفيشن للجين الريسبونسبل فور برودكشن اللاكتيت ديهايدروجينيز انزيم وبالتالي من اسوي ان اكتيفيشن لللاكتيت ديهايدروجينيز جين هذه البكتيريا هذا السترينز راح يكون يعني without any mechanism for fermentation لأنه fermentation of a sugar هو mediated by the action of lactate dehydrogenase. وإذا أنا أسوي له inactivation block الactivity فإذا تبقى الميوتانس هي without lactate dehydrogenase without acid production. فإذا خليها أسوي replacement يسموه replacement therapy خل أخلي الميوتانس بس without acid production. هذا هم نوع من البروبايوتيك. اما البريبايوتيكس البريبايوتيكس هو اوليغوساكرايد دايت اوليغوساكرايد دايت اخذ هذا
to stimulate and induce the overgrowth of benefit bacteria, the probiotic bacteria, the normal flora, some normal flora in the oral cavity or intestinal tract, حتى يسوي antagonist with the other microorganism. Then, the periodontal disease, cases of periodontal disease, and the gingivitis, Privatilla intermedia, bacteroid, Fusobacterium nucleatum, chronic periodontitis, Porvirimonas gingivalis, Tenarella forsythia, Tryponema denticola, and Echinella coradinus. Localized aggressive periodontitis هو aggregati bacter actinomyces comitans, والgeneralized aggressive periodontitis هي تشابه لكرونيك. وعندي فد نمبر من الميكروأورغانيزم ما أقدر أعزلها, هي من الأنكروسيز اللي هو الميغاسفيرا, ديسولفو بالباس, and الفلغي فاكتر. هذه الميكروأورغانيزم راح تشوفها متشابهة, أهم شيء تركز على البورفيرمونوس جنجيفالوس, بريفوتيلا انترميديا, أجريجاتي بكتر أكتينومايستي كوميتانس, لأن اللي يسموها أي جماعة البريو, لأن هي أهم هذا الثلاث أنواع بكتيرية, هي الأجريجاتي بكتر أكتينومايستي كوميتانس, بورفيرمونوس جنجيفالوس, بريفوتيلا انترميديا, إضافة إلى تريبونيما دانتيكولا وتنريلا فورسيثيا اللي تجمع, اللي هي كلها جرام نيجاتيف بكتيريا, شنو اوبليجيت انيروبيك. الاجريجاتي بكتيريا هي كابنوفيليك, ريكوايرز سي او 2 فور جروث, قسم من عندها هي كابنوفيليك تحتاج سي او 2, بس اغلبها الموست اوف ذيس بكتيريا هي جرام نيجاتيف اوبليجيت انيروبيك. اكوردنج تو ايكولوجيكال بلاك هايبوثيسيس, قبل شويه شفنا الايكولوجيكال بلاك هايبوثيسيس للدنتال كاريز, هنا الايكولوجيكال بلاك هايبوثيسيس للدنت للبريودنتال ديزيز, يعني لا تخبط بيناتهم. اذا يجيك السؤال شوفها انه مال البريودنتال ديزيز لو مال الدنتال كاريز, فاكوردنج تو ايكولوجيكال بلاك هايبوثيسيس للبريودنتال راح نلاحظ انه وين اكيوميليشن اوف ا سب جنجيفال بلاك راح انكريز انفلاميشن, يعني الانفلاماتوري ريسبونس راح يصير انكريز, and production of cytokines and high gingival crevicular fluid and lower the EH, وبالتالي من يصير lowering الEH راح يكون هو suitable for growth الأنيروبيك بكتيريا. مثل ما قلنا الأنيروبيك تحتاج negative EH, فإذا increase بالجرام negative obligate anaerobes. مقارنة من أكو plaque reduction, اكو ماكو انفلاميشن, اكو لو جنجيفال كريفيكولار فلويد, اكو هاير اي اتش, اكو بريدومينانت اوف جرام بوزيتيف مايكروفلورا اند فاكولتاتيف انيروبس. لاحظ هنا من يكون عندي بلاك اكيوميليشن, ابدي من البلاك اكيوميليشن اند جنجيفال انفلاميشن, ايش راح يصير؟ انكريز بالجنجيفال كريفيكولار فلويد, راح يصير من يصير انكريز بالجنجيفال كريفيكولار فلويد راح نيوتريانتس مال السبجنجيفال بلاك راح يزيد النيوترينت مالته, وبالتالي من يزيد انكريز بالنيوترينت للبروتيولايتك بكتيريا, اند راح يصير ريدكشن بالكاونت مال الفاكولتاتيف جرام بوزيتيف بكتيريا او جرام نيجاتيف بكتيريا. راح يصير منو راح يضغي, منو راح يصير بريدومينانت, هي الاوبليجيت جرام نيجاتيف, لان راح يصير سبريشن اوف فاكولتاتيف انيروبيك جرام negative bacteria and other gram positive bacteria. فإذا راح يصير shift, the population shift, the environmental change تغير باتجاه periodontal pathogens, باتجاه gram negative obligate anaerobic, فإذا راح يصير tissue disturbance. Virulence factor هي pili, الفامبريال كابسول, الاندوتوكسين, البروتولايتيك انزيم, الكولاجينيز, جيلاتينيز, الهايلورونيديز, الفايبرولايسين, اند الاي جي اي اور الاي جي جي اور الاي جي ام بروتييز. لان بالسب جنجيفال ما راح اشوف اي جي اي سكرتري اي جي اي, راح اشوف اي جي جي واي جي ام. الليكوتوكسين and the volatile sulfur compound, الأمونيا and the هذا فد مخطط يبين لي الباثوجينيسيس of human periodontitis,
من اكو عندي مايكروبيال تشالنج راح يزيد الانتيجين يعني اكوموليشن اوف بلاك راح يصير هوست ميون انفلاماتوري ريسبونس راح انكريز بالسايتوكينز اند بروستانويدز راح يصير انكريز بالجنجافال كريفيكولار فلويد راح يزيد النيوتريانتس مال السب جنجافال بكتيريا وبالتالي راح يصير كونكتيف تيشو ديستراكشن الى فاذا راح تعطيني فت ساينس مال initiation and progression of periodontal disease اضافه الى الاذر فاكتور هو الجينيتيك ريسك فاكتور اند انفايرمنتال اند اكوايرد ريسك فاكتور اما بالنسبه للمايكرو اورجانيزم للاندودونتكس اورجانيزم الروتس اوف روت كانال انفكشن نركز عليها شلون بدها تدخل المايكرو اورجانيزم للروت هو اما من الدنتينال تيوبولز اور الدايركت بالب اكسبوجر اور بيريودونتال ديزيز اور الانكروسيس الانكروسيس هو انفكشن بالانفكشن باذر سايد اند ترانسبورت ذا مايكرو اورجانيزم ان ذا بلاد اور ليمف ويدخل الى الروت كانال بالابيكال اور لاترال فورامين وبالتالي ممكن انه يصير لنا انفكشن بالروت كانال هذا الانكروسيس انفكشن بغير جهه وممكن تنتقل المايكرو اورجانيزم بالبلاد اور ليمف وتدخل الى الروت كانال سيستم المايكرو اورجانيزم اسوشيتد وذ الروت كانال انفكشن اور اندودونتيك انفكشن نحفظ لنا كم نوع من الجرام بوزيتيف بكتيريا هي اهمها الانتيروكوكس فيكالس والاكتينومايسيس والسيدورامي باكتر والايوبكتيريوم اما من الجرام نيجاتيف هي الاكنيلا والبورفايرومونس بريفوتيلا اند الداي ليستا الايكولوجي اوف اندودونتيك مايكروبيوتا مثل ما شفنا بالفاكتورز ذات مودوليتنج ذا جروث اوف بكتيريا ان ذا اورال كافيتي ايضا اكو فاكتورز هنا هو مودوليتنج ذا جروث اوف بكتيريا ان ذا روت كانال سيستم هذا الفاكتور هو الاكسجين تنشن اند ريدوكس بوتنشال اند ذا اماونت اوف a nutrient, available nutrient and the interactions. فإذن three major factors هي involved or affect the microorganism in the root canal اللي هو الأكسجين tension, redox potential قلنا بالبداية هي facultative anaerobic الEH هو يكون positive EH من يصير infection قوي بالroot canal راح تكون باتجاه الـ EH lowering للـ EH يعني obligate anaerobic bacterium وتكون هي predominant اما amount of nutrients غالبا ما يجي هذا السؤال مثلا منين البكتيريا تحصل على النيوترينتس بالروت كانال راح السورس مال النيوترينتس بالروت كانال هو من النيكروتيك بالب تيشو من البروتين اند جلايكوبروتين from the tissue fluids اللي يصير بي penetration للروت كانال سيستم من خلال الابيكال اند اللاترال فورامين اضافه لهذا الكومبوننت اوف سلايفا من اكو دايركت بالب اكسبوجر الكومبوننت اوف سلايفا ممكن انه يصير بها بنتريشن الى الروت كانال وتعتبر ك جود سورس اوف نيوتريشن اوف بكتيريا ان ذا روت كانال اضافه لهذا البرودكتس اوف ذا مايكرو اورجانيزم الاند برودكت اور الباي برودكت مال المايكرو اورجانيزم وذن الروت كانال ايضا تلعب دور مهم as a source of nutrition of bacteria in the root canal زين المايكرو اورجانيزم حقيقه بالروت كانال اما تكون اتاشت على الوول للروت كانال او بينتريت بالدنتينال تيوبولز لان الدايمتر مالتها هو كلش مال التيوبولز هي كافيه انه يصير بها بينتريشن للمايكرو اورجانيزم اما المايكرو اورجانيزم الانتاشت هذه easily removed from the root canal بالانسترومنتيشن بالاريجيشن اوف الروت كانال شكرا جزيلا